bienvenue sur Tunis School. Donc, déjà, bientôt, tu dois le bac. Rabbi Najah, Inch'Allah, bonne chance pour toutes les matières. Habit Natikum, quelques conseils pour la matière informatique. Donc, vous savez, pour la section scientifique, c'est-à-dire sciences expérimentales, maths et techniques. Donc, vous avez un examen sur 1h30. C'est donc, c'est demain. Parfois, التلميذ يحس روحه incapable باش يكمل devoir في ساعة ونص. Peut-être parfois c'est vrai, mais لهنا احنا l'objectif انه on fait le maximum. Donc انت كتلميذ اول حاجة تحاول تجير le temps comme il faut. تنظم وقتك. عندك généralement toujours 2 exercices ou bien 3 petits exercices entre 8 et 6 points et un problème sur 12 points. معناتها واحد كي يخممها proportionnellement ما يلزموش البروبليم يفوت 1 heure. ما يلزمش l'autre partie تفوت 30 minutes à peu près هكاك. دونك انت كي تبدا تخدم ابدا بالبارتي اللي تحب سي با غراف. التلميذ اللي يحب يحس روحه خفيف وينجم يخدم لي بروبليم كوم الفو يبدا بالبروبليم. اللي يحس روحه سافا في l'autre partie اللي سيرتو دي كيسيون دو كور دونك يبدا بها. مي ليسونسيال il faut bien gérer le temps, c'est-à-dire une fois بديت بالبروبليم حاول انك ما تفوتش الساعه. une fois بديت بالautre partie حاول ما تفوتش نص ساعه في الخدمه. ومن بعدين سيرتو في البروبليم حاولوا تقراو بالباه لي نونسي خاطر البروبليم ماهوش باش يكون بالسامبليسيتي اللي باش تخيلوها. دونك سو سوري ان بروبليم peut-être un peu long où il donne une situation. Parfois la situation نفهموها من البريمير ليكتور parfois لا c'est pas grave اقراها 2-3 fois 4 fois. même il faut si vous avez perdu حتى un quart d'heure في الليكتور نتاع البروبليم ماهوش خساره. سي نيسيسير باش نبداو نخدموا البروبليم سور دي باس سوليد ما نقعدوش نخدموا بالغلط. Après, بعد ما قريتوا لي نونسي كالعاده نعملوا هيك ديكومبوزيسيون ان بلان دو ترافاي ونخدم باز ا با. بيان سور حاولوا تقراو لي كيسيون باش تعرف اسكو باش تعمل اناليز ولا الغوريثم ولا كيس كيل دوموند دون لي كيسيون. ما تبداوش اوتوماتيكمون تخدموا كان في الاناليز ولا كان في الالغوريثم. سا ديبون كيس كيل دوموند في ليكزامان. دونك اقراو لي كيسيون وبداو خدموا باز ا با. بداو كالعاده بالبروغرام برينسيبال وبداو بلي سو بروغرام سيلين. بداو بالسيزير والافيشاج لي سو بروغرام اللي تضمنوا فيهم لي نوت. ومن بعد خليوا الوقت الاخراني للبارتي الصعيبه وهكاك اون غاني لو ماكسيموم دو نوت. وان شاء الله ربي ينجحكم وربي يوفقكم. بون شانس. Bye.